هالاڻي مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر سجاد شاهه موجب پي پي ضلعي نوشهروفيروز جي نائب صدر سيد محمد عاقل شاهه جي سالگرهه تقريب هالاڻي پريس ڪلب ۾ ملهائي وئي جنهن ۾ محرابپور جي ايڊمنسٽريٽر سيد آڪاش شاهه سميت Halani press club ۽ press club Halani جي صحافين وڏي انگ ۾ شرڪت ڪئي جنهن ۾ هالاڻي پريس ڪلب جي صدر سيد جاني شاهه، سيد سجاد شاهه، ساحل ماجد سمون، سيد صدام شاهه، خليل اعواڻ، بابر علي جوڳي، سرفراز رند، نادر لاشاري، پريس ڪلب هالاڻي جي اقبال احمد گاڏهي، وقار خاشقيلي، محبوب، عمر ٻانڀڻ ۽ هالاڻي جي سياسي سماجي اڳواڻن علي گوهر گاڏهي، اياز سمون شرڪت ڪئي. ان موقعي تي پي پي اڳواڻ سيد محمد عاقل شاهه جي وڏي ڄمار لاء دعائون پڻ گهريون ويون.